راہ ݙیکھ تے رووݨ پئے ڳیا ہئیں۔ اڄاں رو نئیں آئے، اڄاں تھل نئیں۔ ہائے، ہائے، ہائے۔ اڄاں ݙینہہ غم دی شام نی آئی۔ ہائے، ہائے، ہائے۔ اڄاں سانگ دی نوک تے ڳل نئیں۔ ہائے، ہائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ سویرے دا موسم تہاکوں ݙکھائے میں، خوشگواری ہے تے ٻہوں موسم دے وچ ٹمپریچر بڑا لو ہے، ہوا ٹھڈی ہے، اگر دھپ دے اتے وی کھڑ تھیوو تے گرمی محسوس نہیں تھیندی۔ اللہ تعالیٰ دا کرم تھیا ہے، لیکن کھل تے کائنی تھیا۔ چلو جتنا تھئے ہوندے اتے الحمدللہ۔ نویں آئے ٻیٹھو ساݙے چینل تے، تیکوں سبسکرائب کرو چا۔ تے شروع کرینوں اڄ دی ویڈیو۔ میں ہݨ رستے دے اتے ٹردا آندا ہمی تے میں اے نوٹ کیتے کہ بارش دے بعد یا موسم ہوندی خوشگواریت دے پیش نظر کیڑے مکوڑے راہ دے اتے بڑا موومنٹ کریندے پئے ہوندن۔ تے ٹردے ویلے ذرا ایں پاسے دھیان ݙے تے ٹریا کرو۔ اڄ جامپور دے وچ ہک دوست ہن، بزرگ ہوں، ساݙے دوست ہی بزرگ ہن، انہیں چائے دی دعوت ݙتی ہئی۔ دراصل کجھ دوستیں دا مل ٻہݨ مطلوب ہوندے۔ ہݨ چاہ دی پیالی پیوݨ کوئی کائنی ویندا پیا ہوندا شہر، اݙہیں ویندے پیوں۔ تے میݙے نال تھیسو، اللہ دے حکم نال اڄ دی ویڈیو بڑی مزیدار تھیسی۔ اے سئیں ہوٹل ہے، ماشاءاللہ ہوٹل میݙے گھر دے نال انڈس ہائی وے دے اتے۔ اچھے لوگ ہن، ماشاءاللہ اچھے اچھے کھانے وی کھویندن۔ کہیں ویلے چکر لڳے تے انہیں کوں ضرور وقت ݙیسو، چائے وی اچھی پلیندن۔ ہݨ اساں ڄلدے پیوں اتھوں کنے جامپور، آؤ کٹھے ڄلدوں۔ اے جامپور دے وچ روڈ بݨدا پئے، پتھر سٹ ݙتے نے، دھوڑ دا حشر ہے، پتہ نہیں لوگ شودے کتنی ڄہاڑے اے دھوڑ عذاب بھگتیسن، کیڑھے ویلے اینکوں لک کرن، کوئی پتہ کائنی خدا۔ حالی بس گڑدھال ہے مچا پئے، لوگ شودے تنگ ہن، ذلیل ہن۔ بھلا کم نہیں میݙا دل دردے ہوندیں دربدر ہووݨ۔ بھلا کم نہیں میݙا دل دردے ہوندیں دربدر ہووݨ۔ بھلا کم نہیں میݙا دل دردے ہوندیں دربدر ہووݨ۔ میݙا گھر وی تیݙا گھر اے، میݙا گھر وی تیݙا گھر اے، وݙی نعمت ہے گھر ہووݨ۔ بھلا کم نہیں میݙا دل دردے ہوندیں دربدر ہووݨ۔ کہیں ہجرت تے کر مجبور اندر دے اندھارے کوں۔ ساݙے میزبان ماسٹر محمد نواز خان صاحب ساݙا استقبال کیتے۔ ڈاکٹر عبدالخالق خان صاحب ٻیٹھے ہن، ڈاکٹر فدا حسین صاحب ٻیٹھے ہن تے حبیب الرحمن خان صاحب وی موجود ہن۔ اتھاں ونڄ پہنچے ہیں، کافی گپ شپ لڳی ہے۔ اوندے بعد تواضع کیتی ڳئی ہے فروٹس نال۔ بعد وچ کھانا چا آئی ہے، او تہاکوں ݙکھلیسوں کائنا، تے ایویں گپ شپ لڳی رہ ڳئی ہے۔ بھلا کم نہیں میݙا دلدر دے ہوندیں در بدر ہوواں۔ بھلا کم نہیں میݙا دلدر دے ہوندیں در بدر ہوواں۔ رات میرے تھے بم ودی فرسٹ کلاس تھی ڳئے۔ اور ٻئے نال والے پچھو، او تصویر کیوں منگدا پئے؟ گھر لینا۔ او پرلے سݨ گھدے۔ او آکھدے، تیری تصویر گھر لاوݨ نہیں منگدے۔ او آکھدے، ہاں۔ او آکھدے، ٻلا دے کپڑے چاوݨ کھڈے ٹنگے۔ بھلا کم نہیں میݙا دلدر دے ہوندیں در بدر ہوواں۔ جی سئیں، اساں ڄامپور ڳئے ہاسے، تہاکوں ݙسیا ہم، ہک دوست دی ہئی چائے دی دعوت، لیکن اوں تکلف چا کیتے، چاہ دی بجائے کھانا شانا بݨایس چا۔ ولا ایویں دوست کٹھے ہن، گپ شپ دے وچ ٻہہ ڳیوں۔ پچھے تھوڑیاں جیہاں دوائیاں گھنݨیاں ہن اپݨے واسطے۔ ہاں، میں دعا کریساں کہ اللہ سائیں ایں مصیبت کنے ہر کہیں کوں نجات ݙیوے، صحت دے مسئلے جینکوں جینکوں ہن، اونکوں اللہ نجات ݙیوے۔ تے ولا اے مصیبت ای ہے، جیڑھے ویلے دوائی گھنݨ ونڄو، اوہو تلا دوائی، اوہا دوائی، ہر پھیرے پیسے ودھ ݙیوݨے پوندن۔ مہنگائی جیڑھی تھیندی ویندی ہے، اللہ حکمرانیں کوں حیا ݙیوے۔ ڳالھ کریندے پئے سے فطرت دی، فطرت، کہ بھئی فطرت کتنی حسین ہے۔ ہݨ اے کنکریٹ دا مکان ہے، ایندے اتے جتنی پیسے لا کھڑاؤ، ایندے اتے مزید نین نقش کڈھواؤ، پینٹ کرواؤ، ٹائلاں لواؤ، خوبصورت جیڑھیاں ہن کاشی آلیاں مثلاً، بے شک سوہݨا تھی ویسی۔ لیکن ہیں کنکریٹ دے نال کھڑا ہویا اے ݙو پودے، کھجور دا اور انار دا، انہیں دا ہک اپݨا حسن ہے۔ ہوں مکان کنکریٹ دے وچ صحن وچ ہک 20، 30 فٹ the plot اگر گراسی لایا ہویا ہوسے وے، تو اوندی جیڑھی اٹریکشن ہوسی، او اوں کوٹھی کنے زیادہ خوبصورت ہوسی۔ فطرت بڑی حسین ہے، سبزہ، گرینری، اتھاں مختلف پرندیاں دیاں آوازاں۔ اے شہر آلے لوگ نا، شہر آلے لوگ پکھی شودے مل گھن کرائیں، پرندیاں کوں پنجرے دے وچ رکھ کرائیں، تے مطلب اے آوازاں سݨݨ دا جیڑھا شوق او پورا کرن۔ اتھاں ہر چیز فری ہے۔ اے وی آکھیا ویندے کہ دیہات دے وچ جیڑھے کاشتکار لوگ ہن، نمک دے سوا اپݨی ہر چیز پیدا کر سڳدن۔ اور اے پکی ڳالھ ہے۔ ہݨ میں تہاکوں ݙکھلاواں اے درخت، ٹھیک ہے، ایندی کتنی پیاری اور خوبصورت چھاں ہے۔ اگر بجلی کائنی، تساں ایندے تلے آ کریں ٻہہ تھیوو، بڑی خنک ہوا چلدی پئی ہے، ٹھنڈی ٹھنڈی، تہاکوں کوئی ایشو نہ تھیسی، تساں اتھاں آرام دے نال ٻیٹھے رہسو۔ پکھیں دیاں آوازاں مفت سݨسو ٻیٹھے۔ تے اگر کنکریٹ دے کہیں مکان دے وچ ٻیٹھو تو اتھاں گودا پکھا کھڑ تھیوے تو پچھے پگھر نہیں کھڑدا۔ میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ میݙے دیہاتیں دی خیر کرے، میݙے شہریں دی خیر کرے، میݙے پورے پاکستان دی خیر کرے، عالم اسلام دی خیر کرے۔ امید کرینداں کہ تہاکوں میݙی ویڈیو پسند آئی ہوسی۔ پسند آئی ہووے تے اینکوں لائک کریسو چا، نال سبسکرائب بٹن ہی کھڑا ہوسی، اونکوں مریسو چا۔ ملسوں ولا کل ہک نویں ویڈیو دے وچ۔ تے میکوں اجازت ݙیسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اللہ حافظ۔